نبی کریم علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، حضرت ابو امامہ رضی اللہ عنہ حدیث دے راوی ہن، تے فرمیندن کہ پہلا بندہ جیندے بارے نبی کریم علیہ السلام نے جنت دی ضمانت ݙتی ہے، او کیڑھا بندہ ہئی؟ جیڑھا جھیڑا چھوڑ ݙیوے، جھڳڑا چھوڑ ݙیوے۔ حضرت انس رضی اللہ عنہ آہدن، ہک ݙینہوار میں نبی کریم علیہ السلام دے کٹھے ہامی، ہک بندہ آئے، آ کر کے آپ دی گردن اچ کپڑا پاتے سی، کپڑا پا کے وٹھ ݙیندا ہے تے آپ کوں آپ دو کریندا ہے، اپݨے قریب کریندا ہے، وٹھ ݙیندا ہے تے نبی سائیں کوں اپݨے قریب کریندا ہے۔ حضرت انس آہدن، میݙیاں نظراں نبی دے چہرے تے ہن، آپ دا چہرہ رتا لال ہئی، آپ پریشانی دی حالت اچ ہن، گردن کوں کپڑا ٹائٹ کیتی پئے، ایویں قریب آئے تے آ کر کے آہدے، اللہ دے نبی، میکوں فلانے پیسے چاہیدے ہن، فلانی چیز چاہیدی ہے، قرضہ ݙیوݨا آوے، قرضہ میکوں چاہیدا ہے۔ حضرت انس آہدن، میں اوں ݙینہوار سمجھ ڳیا، اڄ ایں بندے دی خیر نہیں۔ اللہ دے پاک نبی بد دعا چا کریسن تے کپڑے کوں وٹھ ݙیوݨ والا بندہ تباہ و برباد ہوویسی، یا نبی سائیں اپݨے کہیں غلام کوں آرڈر چا ݙیسن تے ایکوں تہس نہس کر ݙیسن۔ حضرت انس آہدن، لیکن ایویں نہیں ہویا۔ ہویا کیویں؟ اللہ دے نبی جیڑھے ویلے قریب آئے، آپ دا چہرہ رتا لال ہئی، ساری کائنات دا سردار ہے، گردن اچ کپڑے دا وٹھ ݙتا ہویا ہے، لیکن جوابی کارروائی کیا پئی بݨدی ہے؟ آپ نے فرمایا، یار، قرضے منگݨ دا اے طریقہ تے نہیں ہوندا، احسن طریقے نال وی منگ سڳدا ہاویں۔ تے نال میکوں آکھݨ لڳے، انس، ونڄ جیڑھا بیت المال دا انچارج ہے، اوکوں میݙا ونڄ سنیہا ݙے، ایندا قرضہ وی واپس کر ݙیو، ایکوں اتے کجھ اضافی مال وی ݙے ݙیو، ہو سڳدے ضرورت مند ہووے۔ تے آپ نے فرمایا، ہݨ تاں کپڑا کھول۔ کپڑا کھولے سی تاں چپ کر کے لڳا ڳئے۔ میݙے نبی سائیں فرمایا، انس، ایندے تے غصہ نہ کریں، ہو سڳدے بیچارہ کہیں مجبوری اچ ہووے۔ حضرت انس آہدن، ساری زندگی میں نبی کریم دا اے جیݙا وݙا حوصلہ کائنا ݙٹھا، جیڑھا نبی کریم نے اوں ویلے ݙکھایا۔ بڑے بڑے اخلاق ݙٹھی ودام، بڑے بڑے حوصلے ݙٹھی ودام، لیکن آپ جھیڑا کر سڳدے ہن، آپ اوندی گریبان پکڑ سڳدے ہن، آپ کوں چاٹاں مار سڳدے ہن، آپ کوں گندا کر سڳدے ہن، آپ کوں بے عزتا کر سڳدے ہن، آپ کوں مروا سڳدے ہن، آپ کوں قتل کروا سڳدے ہن، لیکن میرے نبی پاک نے معاف کر ݙتے تے آپ نے اپݨی اکھ نیویں چا پاتی ہے۔ اے ہے میرے نبی پاک دی سیرت۔ جھیڑے والا کوئی کم نہیں کرݨا، پرلے دا روح ہووے تے تاں وی جھیڑا نہیں لاوݨا، پرلا جھیڑے تے تل آوے تے تاں وی جھیڑا نہیں لاوݨا، پرلا جھیڑے دا پروگرام بݨائی کھڑا ہووے، ول وی جھیڑے دی واٹ نہیں پھرݨا۔ گھر دی برکت بچاوݨی ہے، جھیڑے گھر چوں کڈھݨے پوسن۔ اگر ٻچے اچ اتفاق پیدا کرݨا ہے، جھیڑے گھر چوں کڈھݨے پوسن۔ اگر کنی اچ برکت چاہیدی ہے، اولاد اچ ادب چاہیدا ہے، ول گھر وچوں جھیڑے بھڄائی رکھ۔ جیڑھی حویلی اچ جھڳڑے ہوون، اللہ اوں حویلی اچ رحمت نہیں پیدا کریندا۔ اللہ دے نبی نے فرمایا ہا، جیڑھا جیڑھا میݙا امتی اپݨی بلوچکی کوں ہک پاسے رکھے، اپݨی چودراہٹ کوں ہک پاسے رکھے، اپݨی خانگی کوں ہک پاسے رکھے، تے جیڑھا حق تے ہووݨ دے باوجود جھیڑے چھوڑ ݙیوے، میں آمنہ دا لال ضامن ہاں، اللہ ایکوں جنت اچ محل نصیب کرے۔ پہلا بندہ، رولا ہی ختم۔ جیندا روح ہووے نا، سائیڈ تے تھیوو، پاسے تے تھیوو، نہ تے جائیداداں ڳل ویندن، زندگی دا سارا سکون برباد تھی ویندے۔ میں کئی بزرگ اڄ وی تیکوں ݙکھا سڳداں جنہاں کوں 50، 50 سال تھی ڳئے مقدمے لڑدے، نہ کٹھی کر سڳین، نہ کما سڳین، نہ ٻالیں کوں تعلیم ݙیوا سڳین۔ کتھاں ضائع تھئی اے؟ جھیڑے آپ تھئی اے۔ چار چار پنج پنج لوک کماوݨ والے ہن، ساری آمدن جھیڑے آپ تھئی اے۔ مال اچ برکت ختم، زندگی اچ برکت ختم۔ نبی کریم علیہ السلام، جتھاں جھیڑا تے جھڳڑا تھیوے ہا، آپ آہدے ہن، اتھاں اللہ دی رحمت دے فرشتے لڳے ویندن۔ نبی سئیں ٻیٹھے ہن، جناب صدیق اکبر ٻیٹھے ہن، ہک بندہ آئے، ایویں اوندا روح ہا جھیڑے تے تلیا ودا، تلیا۔ اوں آکھیا، اللہ دے نبی، تساں ہی آؤ، تے تساں ہی آؤ، تے تساں ہی آؤ۔ میرے نبی سئیں چپ، صدیق وی چپ۔ ودھدا ہے، ودھدا ہے۔ بھئی پروگرام بݨاواں تاکہ اچے تھیون، غصہ آوے انہیں کوں، جھیڑا کرن۔ بس ایہو جئی ڳالھ کیتی سی جیڑھی صدیق کے برداشت نہیں تھئی۔ حضرت صدیق نے اوکوں ولدا ݙتا ہے، الا پئے۔ بس الاوݨ دی دیر ہئی، سوہݨے رحمت للعالمین اٹھی پئن تے ناراض ہو کے لڳے ڳئے۔ حضرت صدیق اکبر پچھو، آقا خیریت ہئی؟ آپ نے فرمایا، توں چپ ہاویں، میں چپ ہامی۔ اوندے ڳالھیں دا جواب رب دے فرشتے ݙیندے رہ ڳئے۔ جیلے تائیں جواب شروع کیتے، فرشتے لڳے ڳئے۔ تے جتھاں فرشتے ناراض تھی کے لڳے ونڄن، اتھاں اللہ دا نبی وی نہیں ٻہہ سڳدا۔ جواب ݙیوݨ دا مطلب جھیڑا لاوݨ۔ جواب ݙیوݨ دا مطلب جھیڑا کرݨ ہے۔ جواب نہیں ݙیوݨا۔ اینٹ کا جواب پتھر سے دیں گے۔ ایندا مطلب ہے جھڳڑا کریسوں۔ جھڳڑے دا مطلب ہے اللہ دا ہر فضل تساں ٹھکریندے پئے ہو۔ جھڳڑے دا مطلب ہے تساں اپݨی نندر آپ حرام پئے کریندے ہو۔ جھڳڑے دا مطلب ہے تساں اپݨے جوان پتریں دی زندگی کوں داؤ تے لیندے پئے ہو۔ جھیڑے دا مطلب ہے تساں اپݨے گھر دے ٹکر اچ برکت کوں آپ پئے ختم کریندے ہو۔ نبی کریم دا فرمان ہے، اگر جھڳڑے اچ کوئی خیر ہووے ہا، میرے نبی کدی نہ آکھے نا۔ آپ فرمیندن، میݙا جیڑھا امتی جھیڑے کوں چھوڑ ݙیسی، میں ضمانت ݙینا، اللہ ایکوں جنت اچ محل نصیب کر ݙیسی۔ سارے رولے ختم۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے بات سمجھائی کہ ہݨ پہلی بات ہے، یاد رکھے، ڳالھیں میں پنج ݙسݨن، پتہ نہیں ہݨ کے تک پوریاں تھیندن۔ اے پہلی بات ہے کہ جھڳڑا چھوڑݨ والا بندہ کتھاں ہوسی؟ ٻولیندے نہیں وے۔ جنت ہے۔ جیڑھا وی جھیڑا چھوڑ ݙے، اللہ اوندے سارے مسئلے۔ اچھا، کئی سارے بھرا ہوندن ہتھوں ٻلدی کوں تیز کرن۔ میرے نبی سئیں فرمایا ہا، ایݙے ݙیکھو، میرے نبی سئیں فرمایا، اے میݙا پتر حسن ہے، میݙی بیٹی دا بیٹا ہے، میݙا بیٹا ہے حسن۔ ایندی شان پتہ ہے کیا ہے؟ صحابہ آہدن کیا ہے؟ اے او ہے جیڑھا ݙو عظیم مسلمانیں دے جماعتیں دے درمیان جھیڑا مکاوݨ دا ذریعہ بݨسی۔ اے جھیڑے کوں ختم کرویسی، جھیڑے کوں ختم کراوݨ دی وجہ توں اللہ نے میݙے حسن کوں جنت دے شہزادیاں دا سردار بݨا ݙتا۔ کیڑھی شے دی وجہ توں؟ ٻولیندے نہیں۔ کیڑھی شے دی وجہ توں؟ جھیڑے مکاوݨ والے، جھیڑے کھٹاوݨ والے اتنا پیارے ہوندن اللہ کوں۔ نبی سئیں فرمائے، حسن ابن علی ہن، اے حسن ابن علی ہن۔ اے جنت دے شہزادیاں دا سردار ہے، نوجوانیں دا۔ ایندی عظمت اے ہے، اے ݙو عظیم، ٻیاں صفتاں وی نبی سئیں ݙس سڳدے ہن، ٻیاں صفتاں وی ݙس سڳدے ہن۔ آپ نے فرمایا، صفت ایندی اے ہے، اے ݙو عظیم مسلمان قومیں دی صلح کرویسی۔ حضرت معاویہ، حضرت علی رضی اللہ عنہ، جنگ جمل تھئی، جنگ صفین تھئی، لڑائیاں تھیاں۔ لڑائیاں کراوݨ والے سبھائی ٹولے والے ہن۔ اوݙے ہی وڑ ڳئن تے اوݙے ہی وڑ ڳئن۔ صلح قریب تھیندی ہئی، او رات دے اندھارے اچ اوݙو تیر سٹے نا، او اوݙو تیر سٹے نا۔ پھیل ڳئے ہن تاکہ آپس اچ خانہ جنگی راہوے، تاکہ آپس اچ جھیڑا راہوے۔ تے جیڑھی قوم جھیڑے اچ راہوے، او قوم کݙہیں اللہ کوں راضی نہیں کر سڳدی۔ او قوم کݙہیں کھٹی نہیں کھا سڳدی، او قوم کݙہیں ترقی نہیں کر سڳدی۔ میرے نبی دی تعلیم ہے، میری اپݨی بات ہووے ہا ٹھکرا ݙیو ہا۔ اے رحمت للعالمین دا ݙسایا ہویا نسخہ ہے۔ میݙا جیڑھا امتی جھیڑے چھوڑ ݙیسی، اوئے لوگو، میں آمنہ دا لال ضمانت ݙینا، اللہ ایکوں جنت اچ محل ݙیسی۔ تے حضرت حسن ابن علی صلح کروائی، رولے مک ڳئے۔ پہلی بات ہے، جیڑھا بندہ جھڳڑا چھوڑ ݙیوے حق تے ہووݨ دے باوجود، اللہ دے نبی فرمائے، میں ضمانت ݙینا، اللہ ایکوں جنت دے ہک پاسے محل ݙیسی۔ تے ݙوجھے جملے تے غور کر، امام کائنات نے فرمائے، انا زعیم، انا زعیم ببیت فی وسط الجنۃ لمن ترک الکذب وإن کان مازحا۔ آپ نے فرمایا، ݙوجھا بندہ کیڑھا ہے جیندی جنت دی ضمانت میں ݙینداں؟ آپ نے فرمایا، میݙی امت دے وچوں جیڑھا بندہ جھوٹ چھوڑ ݙیوے، کوڑ چھوڑ ݙیوے، بھاویں مذاق اچ کیوں نہ ہووے، اگر اے کوڑ چھوڑ ݙیوے، میں ضمانت ݙینداں، اللہ ایکوں جنت دے ادھ اچ محل عطا کریسی۔ جیڑھا جھیڑا چھوڑ ݙیوے، اللہ ایکوں جنت دے سڄے پاسے محل ݙیسی۔ تے جیڑھا کوڑ چھوڑ ݙیوے، بھاویں مذاق اچ کیوں نہیں، بھاویں گپ شپ اچ کیوں نہیں، اے جیڑھا بندہ کوڑ نال نفرت کریندے، جیڑھا بندہ جھوٹ نال نفرت کریندے، آمنہ دے لال نے فرمائے، جھوٹ کوں چھوڑݨ والا، جھوٹ نال نفرت کرݨ والا، کوڑ نال نفرت کرݨ والا، اے ایسا بندہ ہے، میں ضمانت ݙینداں، جھوٹ چھوڑݨ تیݙی ذمہ داری ہے، میں ضمانت ݙینداں، اللہ تیکوں جنت دے ادھ اچ محل عطا کر ݙیسی۔ جھوٹ نہیں ٻولݨا۔ ٻئے کوں کھلاوݨ دی خاطر اساں کوڑ مریندے ہیں، ٻٹ گپ۔ فون کریندے ہیں، یار اڄ ٹائم ݙیویں، کوئی کوڑ ٻٹ لیسوں۔ ساݙیاں محفلاں بݨدیاں کوڑ واسطے۔ تے اینجھا کوڑ، اینجھا کوڑ ساݙے وکدن۔ ساݙے محفلیں چ پوزے وکدن۔ تے جیڑھا ڈھیر تے پھبا کے کوڑ مارے، اساں آہدے ہیں، واہ وے واہ، بندہ بڑا سیاݨا ہے۔ تہاکوں ساکوں نہیں پتہ، اے او وائرس ہے کوڑ، جیڑھا معاشرے دی سکھی زندگی کوں تباہ کر ݙیندے۔ اے جیڑھا کوڑ ہے نا، کوڑ، اولاد اعتماد نہیں کریندی۔ گھر اچ، حویلی اچ، فضا اچ اگر جھوٹ ہے، کوڑ ہے، ول تاں ساری چیز برباد ہے۔ میرے نبی سئیں فرمائے، جیڑھا جھوٹ چھوڑ ݙیوے، بھاویں مذاق اچ ہی چھوڑے، میں ضمانت ݙینداں، میں ضمانت ݙینداں۔ میرے نبی سئیں زندگی اچ کݙہیں جھوٹ نہیں ٻولیا۔ آپ نے کݙہیں زندگی اچ کوڑ نہیں ماریا۔ اساں ہک کوڑ لکاوݨ دی خاطر پتہ نہیں کتنے کوڑ مریندے ہیں۔ جھوٹ نہیں ٻولݨا۔ او ہک جیڑھا لمبا چوڑا قافلہ ویندا پیا ہئی، ڈاکو پئے ڳئن، سارا قافلہ لٹ گھدانے۔ تے قافلے دے وچ ہک چھوٹا جیہاں ٻال ہئی، ڈاکو جیڑھا ہئی، او ٻال دی تلاشی کر کر کے تھک پئے۔ آخر کار آکھیس، تیݙے کے کشے ہے تے میکوں آپیں ݙے جا۔ ٻال آکھے، جیا میݙے کے ہے۔ چولا لہائس، ہک ٻیا چولا او وی لہائس، ہک ٻی بنین ہئی او وی لہائیس۔ چوتھے نمبر تے کوئی کپڑا جسم تے ہا، اوندے اندروں جیب سیتی ہوئی ہئی، تے او جیب دے وچ درہم دینار ہن۔ آہدے، اے گھنو پیسے۔ ڈاکو آکھݨ لڳے، وے ٻالا، ساکوں پتہ نہ لڳ سڳیا جو تیݙی ایں چوتھی جیب وچ پیسے ہن، اے کیوں چا ݙسائی؟ چپ کر ونڄیں ہا، تیݙے درہم دینار بچ ونڄن ہا، سارا سامان اساں لٹی کھڑے ہاسے۔ خیر تے ہے، کیوں پیا آکھیں؟ ایں ٻال آکھے، چاچا جان، میکوں نہیں پتہ تساں کیا پئے کریندے ہو، لیکن میکوں ہکی بات دا پتہ ہے، میݙی اماں جیڑھے ویلے میݙے گھر وچ میݙی تربیت کریندی ہے، میݙی اماں میکوں بار بار ایہا نصیحت کریندی ہے، اے میݙا پترا، زندگی مردی ہے تے مر ونڄے، جھوٹ نہ ٻولیا کر، مال لٹیندے تے لٹیج ونڄے، لیکن کوڑ نہیں مارݨا۔ چاہے دنیا اچ عزت خراب تھیندی ہے تے تھی ونڄے، پت ویندی ہے تے ونڄے، کوڑ نہیں مارݨا۔ میݙی اماں دی تربیت ہئی، جھوٹ نہیں ٻولݨا۔ میں ایں واسطے تساں پچھے، میں تہاکوں جیب سامݨے کر ݙتی ہے۔ میں ایں نہ آکھ سڳدا، میݙے کے کائنی۔ اگر ایویں آکھاں تے کوڑ تھی ونڄے ہا۔ ڈاکو جیڑھا ڈکیٹی ودا کریندا، نیر کھڑا وہیندے جو چھوٹا ٻال تھی کے ساکوں سیاݨا ہے۔ ساݙا وپار کوڑ دا تے ٻال کوڑ نہیں پیا مریندا۔ اثر اے جلا۔ اوں آکھیا، پترا، اے گھن تیݙا سارا سامان بابا، تیݙی چوری کرݨی گناہ ہے۔ توں پتہ نہیں کینجھی تربیت سکھی ودی۔ کوڑ نہیں مارݨا۔ اللہ، اللہ، اللہ۔ اے گھن وے پترا۔ ٻال خوش تھی پئے، قافلہ ویندا پئے۔ تہاکوں پتہ ہے ٻال کون آ؟ وݙا تھئے، پڑھدا رہ ڳئے۔ تے جیندی شروع لا کے نے گھٹی اے ہووے جو کوڑ نہیں مارݨا، او کوئی عام ہستی تے نہ ہوسی۔ وݙا تھئے، وݙا تھئے، ولی بݨ ڳئے۔ ساری دنیا کوں یاد کریندی ہے، جیندا ناں ہئی پیر سید عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ۔ یارہویں والی سرکار جیکوں آہدے ہو، جیندے ناں دی یارہویں کھاندے ہو، حضرت پیر عبدالقادر جیلانی چھوٹے لا کے کوڑ نہ مریندے ہن۔ ایہا وجہ ہئی اللہ نے ولایت دا تاج پوائے، ایہا وجہ ہئی اللہ نے بزرگ بݨا ݙتے، ایہا وجہ ہئی اللہ نے عزت عطا فرمائی ہے۔ اے کوشش کیتی کر کہ بچے کوں جھوٹ نہیں سکھاوݨا۔ سب توں وݙی تربیت ایہا ہے، او ٻالو، کوڑ نہ ماریا کرو۔ سب توں وݙی نصیحت ایہا ہے، او لوگو، جھوٹ نہ ٻولیا کرو۔ جیندی زندگی وچوں جھیڑا وی نکل ونڄے، جیندی زندگی وچوں جھوٹ وی نکل ونڄے، اللہ دے نبی فرمائے، معاشرہ اپݨے آپ ٹھیک تھیندا ویسی، بہار آندی ویسی، برکت آندی ویسی، رحمت آندی ویسی، عزت آندی ویسی، اللہ ولوں فضل آندا ویسی۔ پہلا بندہ او ہے جیڑھا حق تے ہووݨ دے باوجود جھڳڑا چھوڑ ݙے۔ اللہ دے نبی فرمائے، جنت دے سڄے پاسے محل دی ضمانت ݙینداں۔ ݙوجھا بندہ او ہے جیڑھا مذاق اچ جھوٹ چھوڑ ݙے تے جھوٹ نہ ٻولیندا ہووے۔ اللہ دے نبی فرمائے، میں ضمانت ݙینداں، اللہ ایکوں جنت دے ادھ اچ مکان عطا کر ݙیسی۔ وسط الجنۃ۔ اے چیزاں ہن جیڑھیاں کرݨ آلیاں ہن، لیکن مشکل ہے یار، موئی صاحب۔ اے ݙیکھو، ساݙا وسیب ساݙے اپݨے ہتھ وس اچ ہے۔ جانگلے والا کھوہ، بھنڈ والا کھوہ، دری میرو، گدڑ والا، لاڈݨ، تے ساݙے جیڑھے وسیب دے علاقے ہن نا، اتھاں شہباز شریف دا، مریم نواز دا، عمران خان دا کوئی کم نہیں۔ میں اگر اتھاں ٻہہ کے ناپ تول اچ کمی کراں نا، میکوں گنجے آکھے، میکوں شہباز شریف آکھے۔ میں جیڑھے نشے کرینداں اتھاں، نشے، پاݨی دی جا تے شرابیں دیاں بوتلاں پینداں، میکوں کئیں آکھے توں پی؟ میں جیڑھے اتھاں دھی بھیݨ دے حق کھادی پیاں، کیڑھی حکومت دا سنیہا میݙو آئے بھئی دھی بھیݨ دا حق رڑے؟ میں جیڑھے ویلے اذان دے ٹائم اٹھی کے نماز تے نہیں ویندا، میکوں کیڑھے ایم این اے، ایم پی اے روکے بھئی مسیت نہیں ویݨا؟ ساݙا وسیب جھیڑے دی نذر تھی ڳئے، ساݙا وسیب کوڑ تے جھوٹ دی نذر تھی ڳئے۔ جتھاں جھوٹ ہووے، اتھاں اللہ دی رحمت نہیں ہوندی، تے جتھاں جھڳڑا ہووے، اتھاں اتفاق نہیں ہوندا۔ معاشرے ٹھر پوسن اگر نبی دی تعلیم تے عمل چا کروں۔ اگر نبی دی تعلیم تے عمل چا کروں۔ ایہے باتاں تے صحابہ نے عمل کیتا ہا، رب نے اڄ تک انہاں دا ذکر قرآن وچ کیتے۔ ایہے باتاں تے ہن جیڑھا نبی سئیں اوں ویلے کیتیاں ہن تے صحابہ نے منیاں ہن، ڳالھ ختم۔ اڄ اساں نہیں منیندے۔ سݨدے وی ہیں، لیکن عمل کون کرے؟ جھیڑا نہیں کرݨا، توڑے حق تے وی آؤ۔ جھوٹ نہیں ٻولݨا، توڑے مذاق اچ ہی کیوں نہیں۔ کہ جیڑھی وݙی بات ہے، میں سمجھدا ہاں ݙو بیماریاں ختم تھی ونڄن، رولے ہی ختم ہن سارے۔ جھوٹ نہیں ٻولݨا۔ حجاج بن یوسف جمعے دا خطبہ ݙیندا کھڑا تے مجمع وچوں ہک بندہ اٹھی کھڑے، حجاج، جمعے دی تقریر بند کر تے نماز پڑھا، ساکوں ٹائم زیادہ تھیندا۔ اوں اپݨی گستاخی سمجھی ہے، نماز تاں پڑھائی ہے، لیکن اوں بندے کوں جیل بند کرا ݙتس۔ فوجیں کوں بھیج کے، ول آکھیس سویرے ایکوں پھاسی لیسوں، ایں حکومت دی گستاخی کیتی ہے۔ سویر دے ٹائم اوندی پھاسی ہئی تے رات دے ٹائم اوندے وݙ وݙیرے آ ڳئن سارے۔ انہیں کہ حجاج، بس ایندے نکے نکے ٻال ہن، مہربانی کرو۔ اے ذرا تھوڑا جیہا نا ایندا دماغ دا مسئلہ ہے، تھوڑا پاگل ہے۔ پاگل بندے تے شریعت حد نہیں لیندی، تے لہذا تساں مہربانی کرو۔ حجاج بن یوسف آکھے، اگر اے سویرے تختہ دار تے چڑھݨ ٹائم اقرار چا کریسی کہ میں پاگل ہاں، میں چھوڑ ݙیساں۔ انہیں کہ ٹھیک ہے، ول ملاقات کرݨ ݙیو، چلو کرو۔ ملاقات کر کے آہدن، تیکوں مبارک ہووے، تیݙی جان چھٹ ڳئی ہے، ہک لفظ الاوݨے سویرے جو میں پاگل ہاں۔ اوں آکھے، اٹھو سارے جتھوں آئے ہو، اٹھو۔ میں اتھوں بچ ویساں، میکوں ݙسو کتھوں کتھوں میکوں بچیسو، بندے دے پترو۔ کیا میں موت کے بچ سڳداں؟ تے اللہ نے میکوں عقل ݙتے، میں اللہ دی نعمت دا چٹا انکار کراں، آکھاں میں پاگل ہاں؟ دفع تھیوو اتھوں۔ تے رب آہدے سچ ٻولو، جھوٹ نہ ٻولو، میں زبان گندی کراں جان بچاوݨ دی خاطر۔ چلو تہاݙی من گھنداں، تختۂ دار توں لہہ آساں، اڳوں ولا 5 منٹ بعد میݙے اتے موت آ ونڄے، کون جواب ݙیسی؟ کون جواب ݙیسی؟ میکوں موت کنوں نی بچا سڳدے۔ انہیں آکھیا، توں تے حقی پاڳل ہیں، تیݙی زندگی بچدی پئی ہووے، مرنی دشمن۔ اوں آکھیا، کوئی نہ۔ سویر the time تھئے، تختۂ دار تے چڑھیا کھڑے، دنیا کٹھی ہئی۔ حجاج آہدے، تیݙے رشتہ دار آہدن توں پاڳل ہیں۔ أأنت مجنون، کیا توں پاڳل ہیں؟ پتہ ہے ایکوں حجاج معافی شافی وی کائنی ݙیندا، سخت بادشاہ ہے۔ ٻال وی سامݨے ہن، بیوی وی سامݨے ہے، وی نکے نکے ٻال ہن، یتیم تھی ویسن۔ ہک لفظ الاوݨ نال جان بچ سڳدی ہے۔ تختۂ دار تے چڑھیا کھڑے، دنیا ساری کٹھی ہے تے آہدے، حجاج، میں جیڑھے نبی پاک دا کلمہ پڑھے، اوں نبی دی تعلیم ہے جو جھوٹ نہ ٻولیا کرو۔ نہیں سمجھ آئی؟ میں بابا نہ، تے اللہ نے میکوں عقل ݙتے، میں انکار نہیں کریندا۔ جیڑھی پھاسی ݙیویں ݙے، نہ میں جھوٹ ٻولینداں تے نہ میں اللہ دی نعمت دا انکار کرینداں۔ تے بس ایہا ڳالھ کرݨ دی دیر ہئی، حجاج نے فوراً فیصلہ سݨا ݙتے کہ ایکوں تختۂ دار توں لہا ݙیو۔ میں حجاج نے ایکوں معاف کر ݙتے۔ تے سارے وزیر اکٹھے ہو ڳئے تے آہدن، حجاج، اڄ تک تیݙی عدالت کے کوئی بچ کے نہیں ڳیا، اے کیویں بچ ڳئے؟ ہݨ حجاج دے جملے سونے دے پاݨی نال لکھے ہا، تے ول وی حق ادا نہیں تھیندا۔ آہدے، اے موت دے منہ وچ کھڑا ہویا، تخت تے چڑھیا کھڑا، ایکوں اے وی پتہ کہ میں حجاج معافی کائنی ݙیندا ہاں، ایکوں اے وی پتہ کہ میݙے ٻال یتیم ہو ویسن، گھر والی بیوہ ہو ویسی، کشے دی پرواہ نہیں سی کیتی، سوہݨے نبی دی تعلیم دی پرواہ کھڑا کریندا، موت قبول کھڑا کریندا، لیکن جھوٹ ٻولݨ گوارا کائنا کھڑا کریندا۔ میݙے دل وچ اچانک خیال آئے، اینجھے سچے بندے پھاسی دے ݙا دے کائنی ہوندے، جیڑھے کوڑ نہ مارن، انہیں دی معاشرے وچ ضرورت ہوندی ہے، ایں واسطے میں ایکوں معاف کر ݙتے۔ اللہ قرآن وچ آہدے، حجاج دے دل وچ میں اللہ نے ڳالھ پا ݙتی ہے، کیونکہ جیڑھا جھوٹ کے بچے میں آپ بچاوݨ والا ہاں، پھندے کے بچا چھوڑینداں، تخت کے بچا چھوڑینداں، پھاسی کے بچا چھوڑینداں، مرݨ کے بچا چھوڑینداں، ٻݙݨ کے بچا چھوڑینداں، ٻلدی بھا تے جھڑکدی بھا کے بچا چھوڑینداں، چھری دی تیزی کے بچا چھوڑینداں، اندھے تے گہرے کھوہ کے بچا چھوڑینداں۔ اللہ آہدے میں بچینداں، دشمناں کے میں بچینداں، تلواراں کے میں بچینداں، شیطان دے حملے کے میں بچینداں۔ جیڑھا بندہ جھوٹ نہ ٻولے، حضرت ابراہیم دی بھا گلزار بݨی ہئی۔ وجہ کیا ہئی؟ واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا۔ حضرت ابراہیم دے بھا گلزار بݨݨ دی وجہ سچے نبی ہن، جھوٹ نہ ٻولیندے ہن۔ واذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا۔ حضرت اسماعیل دی گردن تے چھری چلدی ہئی، لیکن ول وی گردن نہیں کٹیج ہئی۔ اللہ دے وعدے دا سچا۔ حضرت یوسف کھوہ وچ ونڄݨ دے باوجود باسلامت ٻاہر آیا تے اللہ نے تخت نصیب فرمایا۔ وجہ کیا ہے؟ یوسف ایھا الصدیق۔ اللہ آہدے جھوٹ نہ ٻولیا کرو، بھاویں مذاق دی محفل وچ ٻیٹھے ہو۔ اگر اے بندہ وعدہ چا کرے کہ میں جھوٹ نہ ٻولیساں، میں آمنہ دا لال ضمانت ݙینداں، اللہ ایکوں جنت دے ادھ وچ محل عطا کر ݙیسی۔ جھیڑا چھوڑ ݙیو، بھاویں حق تے ہو، سڄے پاسے محل۔ تے کوڑ چھوڑ ݙیو، بھاویں مذاق ہی ہے، ادھ اچ مکان۔ تے نبی سئیں فرمائے، میں ضامن ہاں، انا زعیم، میں ضامن ہاں، ببیت فی اعلی الجنۃ لمن حسن خلقہ۔ میں ضمانت ݙینداں، اچے اچے درجے دے اتے محل ݙیسی اللہ اوں بندے کوں جیندا اخلاق اچھا ہوسی۔ جیندے الا چنڳے ہن، جیڑھا ہے مٹھا، جیڑھا درگزر کریندے، کھل کے ملدے، مسکرا کے ملدے، معافیاں ودا ݙیندے، لوکیں کوں سینے نال ودا لیندے، رستے توں ککھ تے کنڈے ودا ہٹیندے، دھیریں بھیݨیں نال پیار ودا کریندے، پیو ماء دی خدمت ودا کریندے، نمازاں ٹائم تے پڑھدے، اخلاق چنڳا ہے۔ ساری دنیا دھرتی سمݨ ٹائم آہدی اے، اے ݙکھیں اچ کم آندے، اے بیماری اچ کم آندے، اے مشکل اچ کم آندے۔ لوگ او تئیں سمدے نہیں جے تئیں کوں دعائیں نہ ݙیون۔ فرمایا، جیندا اخلاق اچھا ہویا، میں ضمانت ݙینداں، اللہ ایکوں جنت دے اچی جا تے محل عطا کریسی۔ اخلاق اچھا ہووے، جنت دی ضمانت۔ جھیڑا چھوڑ ݙیو، جنت دی ضمانت۔ کوڑ چھوڑ ݙیو، جنت دی ضمانت۔ اللہ دی قسم چا کے آہداں، انہیں ترئیں کمیں دا فائدہ کیکوں ہے؟ تیݙے میݙے وسیب کوں۔ انہیں ترئیں کمیں دا فائدہ کیکوں ہے؟ معاشرے کوں۔ جھیڑا چھٹ ڳئے، سمجھو وطن ٹھیک تھی ڳئے۔ میں تقریباً ݙو چار مہینے پہلے، اے کتھاں بھلا؟ شجاع آباد۔ شجاع آباد دے قریب استاد جی مولانا مفتی عبدالرحمن شاہین صاحب تے میں ہک پروگرام تے ڳیوسے ہک وستی اچ۔ دیوبندی حضرات ہن، انہاں نے پروگرام رکھیا ہویا تے اہل حدیث ہک بندہ ہی کائنا۔ تے اساں اتھاں پہنچے ہیں، بڑی رونق آئی۔ تے انہیں ساکوں حال ݙتے کہ ساݙی ٻڈھڑے ٻڈھڑے ٻیٹھے ہیں، بھئی 70، 80 سال دی ساݙی عمر ہے۔ اساں جݙاں دے سنبھل واݨ اچ آئے ہیں، ساݙی وستی وچوں کہیں بندے تے اڄ تک کوئی پرچہ تے مقدمہ نہیں تھیا۔ ساݙی پوری وستی ہے، نہ کݙہیں پولیس آئی ہے ساݙے گھر، نہ اساں کݙہیں کتھائیں ونڄ کنے کیس کروائے۔ میں کہ اوندی وجہ؟ انہاں کہ پہلے تے اساں کݙہیں جھیڑے لائے نہیں۔ جے کݙہیں چھوٹی موٹی توں توں میں میں تھی وی ونڄے، چار پنج بزرگ ہن، انہاں کوں وݙا بݨائی پئے، او ساریاں کوں سݙ کے سدھا پدھرا کر چھوڑیندن تے ݙوجھے ݙینہوار ول کٹھے ہوندے۔ اساݙا کݙہیں ایہو جیہاں رولا بݨیا ہی نہیں۔ ساݙی جائیداد ڳئی ہے جھیڑے اچ، ساݙے ٻال ڳئن جھیڑے اچ، ساݙی عزت ڳئی ہے جھیڑے اچ۔ جوان دی اڄاں وی مچھ دا تہہ نہیں گھٹدا، اڄاں وی بلوچکی ہے۔ میں کوٹ ہیبت دے ہک ٻڈھڑے کوں ڄاݨداں، جیڑھا ہݨ وی سردی اچ کم از کم 80 سال دے قریب اوندی عمر ہوسی، سائیکل چھک کنے ڈیلی ویندے۔ میں پچھدم، چاچا کیݙے؟ آہدے پیشی ہے۔ بھرا نال آہدے زمین دا رولا، پیشی ہے۔ ہتھ ٻدھ ٻدھ تھکے ہیں، اوئے زمین اتھائیں پئی راہسی، کئی بندے مر ڳئے۔ مہربانی کرو۔ پہلے تاں سچے گھیو سارے کھاندے ہاسے، ہݨ تاں پہلے لبھدا نہیں، جے لبھے ہی سہی تاں کون کھاندے؟ پٹواری۔ سچا گھیو کݙے ویسی؟ وکیل دو، تاکہ سارے مسئلے حل تھین۔ او بھائیو، ایݙے ݙیکھو، اے ترائے باتاں میرے نبی پاک نے ݙسن۔ آپ نے فرمائے، جیڑھا حق تے ہووݨ دے باوجود جھیڑا چھوڑے، اے میکوں وی تعلیم ہے، اے میکوں وی تعلیم ہے، ہر عربی عجمی کوں تعلیم ہے۔ فرمایا، جنت دی ضمانت میݙے ذمے، جیڑھا مذاق اچ ہی کوڑ چھوڑے، جنت دی ضمانت میݙے ذمے، تے جیڑھا بندہ اخلاق اچھا رکھے، فرمایا، جنت دی ضمانت میݙے ذمے۔ اے ترائے باتاں ہن، ترائے عمل ہن۔ اگر اساں اے کروں چا تے انشاءاللہ جنت ساݙی پکی ہے تے زندگی وی ساݙی سکھی ہے۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔